بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعرات دی ݙینہوار ہے، 15 تاریخ ذی الحج دی، 12 تاریخ جون دی اور 29 تاریخ جیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ ہک افسوسناک ڳالھ ہے، ساݙا ہمسایہ بھارت ملک بے شک ساݙا دشمن ہے، لیکن اتھاں ٻہوں وݙا نقصان تھئے۔ میں اوندے اتے تعزیت دا اظہار کرینداں، ݙکھ دا اظہار کرینداں۔ ہک جہاز احمد آباد شہر دے وچوں ایئرپورٹ توں اڑان بھری ہے۔ 242 آدمی اوندے سوار ہن، جیندے وچ 12 عملے دے رکن ہن۔ او جہاز اݙرݨ دے صرف 1 منٹ دے بعد کوئی ڈاکٹر دا ہاسٹل ہا، اوندے اتے ونڄ کے تباہ تھی ڳئے۔ تمام جیڑھے لوگ ہن، او جاں بحق تھی ڳئن۔ اور اے ݙسیندے پئن، جیڑھی عمارت دے اتے ڈھٹھے، اوں عمارت دے وچ موجود لوگیں چوں 12 لوگ جیڑھے ہن، ہیں ویلے تک اموات دی تصدیق تھی ڳئی ہے۔ تعداد ودھ گھٹ تھی سڳدی ہے۔ اللہ ڄاݨے کیا تھئے، کیویں تھئے۔ انسانی جاناں ہن، انہیں دے ضیاع دے اتے اساں ݙکھ دا اظہار کریندوں۔ اللہ تعالیٰ ایسے حادثات کنے محفوظ کرے۔ میں ولا تہاکوں اپݨے علاقے دیاں، اپݨے وسیب دیاں کہانیاں جیڑھیاں ہن، او تہاکوں سݨویندا رہ وینداں۔ کہانیاں سݨواوݨ دا مقصد ہوندے کہ اساں کجھ نہ کجھ سکھوں۔ میݙے وسیب دے وچ ہک ٻیا ݙکھ، او اے ہے کہ تساں بزرگ دی فوٹو ݙیہدے پیو۔ ایں بزرگ دے ترائے پتر ہن۔ تریں پتریں دے وچوں ہک کوں سعودی عرب بھیجی کھڑے، ݙو جیڑھے ہن او اتھائیں ہن پئے۔ اللہ دا ݙتا سب کجھ درے ہے، ݙو ݙو ٹریکٹر کھڑن تھئے، 15، 20 ڈھانڈے کھڑن تھئے، 4، 5 ایکڑ زمین وی ہے پئی، سارا کجھ ٹھیک ہے، صحت وی ٹھیک ہے، تسی ݙیہدے پیو، حالی اتنی بزرگی کائنی۔ ہک پتر جیڑھا اتھائیں رہندا ہا، اونکوں پرنائے سی۔ پرنیج ونڄݨ دے بعد تھی سڳدے بیوی دا مطالبہ ہووے کہ ساݙا اپݨا گھر ہووے، علیحدہ رہوں، علیحدہ ٻہوں کھڑوں۔ او مطالبہ ہا کہ ساکوں گھر دی ابا زمین ݙیوے 1 وگھا، اساں اتھاں گھر ہی بݨیندوں، اساں اپݨا اتھاں ہی ٻہسوں ہی سہی، ٻی ساکوں کشا نہ ݙیوے۔ حالی جیڑھے ویلے ساکوں ملسی، اوں ویلے ملسی۔ فی الحال ساکوں ہک 4 کنال زمین چا ݙیوے، اساں اتھاں اپݨا گھر بݨا تے ٻہندوں۔ پیو دا اصرار اے ہا کہ توں ابا نکھڑ نہ اساں کنے، علیحدہ نہ تھی تے ٻہہ، توں اتھیں ٻیٹھا رہ، کوئی مسئلہ کائنی۔ ہک بھرا تیݙا سعودی عرب ہے، توں اتھوں کنے نکھڑ ونڄیں میں کنے، اے مال ٻدھا پئے، اے گزران ہے، اے گھر ہے، ایندی کون ݙیکھ بھال کریسی؟ اساکوں کلہا نہ کر، توں مہربانی کر، ایں نہ کر۔ لیکن او نہ منیندا ہا۔ ولا اے ݙسیندن کہ پیو پیو ہوندے، پیو انہیں ڳالھیں دی تلخی دے وچ متعدد دفعہ اوندے تے فزیکل ٹارچر وی کیتے، یعنی کٹ مار ہی کریندا ہا پیو۔ اے نوجوان مݙی چاتی ہے، اپݨے ٻالیں ٻچیں کوں رلائے، نال علاقے دے وچ ہک کالونی ہے، اتھاں ونڄ مکان گھدے سی، اتھاں ہی رہائش اختیار شروع کر ݙتی ہسی۔ او نوجوان دوستیں کوں، ابے دے دوستیں کوں، اپݨے رشتہ داریں کوں ایݙے اوݙے آہدا رہ ڳئے، ݙسیندا رہ ڳئے کہ یار ابے میݙے کوں آکھو، میکوں زمین ݙیوے، نہ تے جیڑھا اے نقصان چیسی۔ ابے ایں ڳالھ دے اتے کن نہیں بݨائے، غور نسی کیتا۔ غور نہ کرݨ دے نتیجہ اے تھئے کہ کل اے نوجوان ݙیہدے پیو، انتہائی خوبصورت پیارا نوجوان، ترائے ٻالیں کوں چھوڑ ڳئے، نوجوان بیوہ چھوڑ ڳئے، داݨے آلیاں گولیاں کھا کریں اپݨی زندگی دا خاتمہ کر ڳئے۔ میں تہاکوں ݙو ترائے ویڈیوز پہلے تہاکوں ݙو جنازیاں دا حال ݙتا ہمی کہ ہک بندہ ایویں اپݨی اولاد کوں کک آؤٹ کیتی ودا ہا، اوندے بعد اوندی گندم حالی تک کھیت تے لاتھی تھی۔ اڄ اساں اتھائیں ڳیوں، فاتحہ کیتی سے، میں ویڈیو ہی بݨا کے گھن آیاں، جیڑھی تساں نال دا نال ݙیہدے پیو، تساں ݙیکھ سڳدو گندم حالی کھیت دے وچ موجود ہے۔ ٻال انتہائی سعادت مند ہن، اساں انہاں نال ٻیٹھے رہ ڳیوں، کچاری کیتی سے۔ ہک ٻال مفتی بݨݨ والا ہے، تقریباً چند ݙیہاڑیاں دے بعد اونکوں مفتی دی سند مل ویسی۔ ٻئے ٻال ہی شریف آدمی ہن، انتہائی شریف آدمی ہن۔ اللہ انہیں دی زندگی دراز کرے۔ او اتنی سعادت مند کہ انہیں باپ دی کوئی شکایت نہیں کیتی۔ بے شک انہیں دے وچوں ہک بھرا جیڑھا ہے او لاہور رہ ڳئے، رہ ویندا ہا۔ ݙوجھا ابے دے ہی رویے دی وجہ کنے سریجیں جیڑھا ہے سوہریں سسرال ڳیا کریں رہائش اختیار کیتی کھڑا، ابے کوں چھوڑ ڳیا ہا۔ لیکن میں انہیں دے منہ دے وچوں پیو دا گلہ نہیں سݨیا۔ بڑیاں دعائیں منگدے ٻیٹھے ہن، اللہ تعالیٰ اوندی مغفرت کرے۔ آکھݨ دا مقصد اے ہے کہ تساں جیڑھی پلاننگ کر کے ٹردو، جیڑھا کجھ سوچ کے ودے ہوندو، اوں کائنی تھیندا رہندا۔ ہݨ تساں کہیں وی سوچ دے تحت حالی تک ایں گندم کوں کھیت دے وچ رلیندے کھڑے ہاوے، لیکن تساں اللہ دا سݙ ہے، اݙہیں ڳیو پئے۔ ہݨ گندم ہی ڳئی سی، زمیناں ہی وڈی سن، سارا کجھ تھی ویسی، سارا کجھ نارمل تھی ویسی۔ نہ کیتا، اینجھے فیصلے نہ کیتے۔ ہݨ میں اڄ ایں باپ نال ہی ونڄ کے الایم، جیندا نوجوان بیٹا کل خودکشی کر کے ڳئے۔ پورا علاقہ مطلب سوگوار ہا، ہک نوجوان بندہ ہا، اوندے دوست، اوندے احباب سارے افسوس دا اظہار کریندے پئے ہن کہ یار نہ تھیوݨا چاہیدا۔ ہݨ او والد جیڑھا ہے او پٹیندا ٻیٹھا ہا، روندا ٻیٹھا ہا، غم اچ ہا، ظاہر ڳالھ ہے ٻہوں بڑا اوندے واسطے صدمہ ہا۔ اللہ اونکوں اے صدمہ برداشت کرݨ دی توفیق ݙیوے تے نوجوان دی مغفرت کرے۔ ہݨ میں ݙیہدا ٻیٹھا ہم اوندی کیفیت کوں کہ او بے وس تھیا ٻیٹھا۔ اونکوں اے وی احساس ہا پیا کہ میݙے اتے الزام اے آ ڳئے کہ میں پتر کوں اگر وگھا زمین دا ݙیندا چا، اوندے مطالبے کوں من گھندا، چلو او جیندا تے ودا رہے ہا۔ او ٻی پاسے ڳیا ٻیٹھا ہا، کالونی اچ گھر گھدی رہائش رکھی ٻیٹھا، تاں کنوں دور توں تھی چکا ہا۔ ہݨ اونکوں اتنی دور نہ کریں ہا کہ ہݨ ولا مل ہی نہ سڳسیں، یوم محشر ملاقات تھیسی اوندے نال۔ ہونکوں ہک وگھا اپݨی زمین دے وچوں چار کنالاں ݙیندا چا، تیݙے نال تے گھر بݨا ٻہے ہا۔ اتنی دور کائنا، ظاہر ہے تیݙے اتے کوئی اوکھا سوکھا وقت آوے ہا، تے کولو ٻیٹھا ہووے ہا، اولاد ہئی تیݙی، تیݙے نال مل ٹکر پووے ہا، تیکوں پکر پووے ہا۔ لیکن دماغ دے وچ ہک ڳالھ آ ڳئی ہے کہ اے نہیں کرݨا، میں نسی کیتا۔ لیکن ہݨ کجھ نہیں کر سڳدا، ہݨ جیڑھا کجھ تھیوݨا او تھی ڳئے۔ پلیز اپݨی زندگی دے وچ جیڑھے فیصلے کرو، اپݨی منواوݨ دی نہ سوچی کرو نت، اوندے نقصانات ہوندے رہندن۔ کوئی مطالبہ ہووے، کوئی ڳالھ ہووے، اوندے وچ ظاہر ہے ݙو فریق ہوندے رہندن۔ ہک ہوندے چیز منگݨ والا، ٻیا ہوندے چیز ݙیوݨ والا۔ جیڑھے ویلے اس قسم دی صورتحال بݨ ونڄے کہ نہ چیز منگݨ والا پچھوں تے پیا ہٹدا ہووے، نہ چیز ݙیوݨ والا پچھوں تے پیا ہٹدا ہووے، پچھے اتھاں ایہو جیہاں نقصان تھیندے رہندن۔ اے نوجوان دی موت کوئی چھوٹی ڳالھ ہے کیا؟ پیو دے واسطے چھوٹا صدمہ ہے کیا؟ اچھا، نسی پچھوں تے ݙٹھا، نہیں پچھوں تے تھیا، نہیں ڈھلا تھیا پیو، تو نقصان ہی تے چاتی ٻیٹھے نا۔ اوں نوجوان جیڑھا قدم اٹھائے، اوندی وی کݙاہیں حمایت نہیں کیتی ونڄ سڳدی، انتہائی غلط کم ہے۔ اللہ تعالیٰ کنوں دعا منگ سڳیندی کہ اللہ اوندی مغفرت کرے۔ خودکشی کݙاہیں کہیں مسئلے دا حل نہیں ہوندی رہندی، لیکن بہت بڑی الجھن پیدا تھی ڳئی ہے۔ اگر ایندے اتے ابا سئیں تھوڑا جیہاں نرمی دا مظاہرہ کر کریں، اونکوں ٻہݨ دی جاہ ݙیندے چا، آ بھائی اتھاں گھر بݨا تے ٻہہ، اپݨے ٻالیں کوں سنبھال، اپݨا ایہو ہی کر۔ چلو وݙی ڳالھ ایہا ہے توں اوندے ݙکھ سکھ دی نہ سدھ رکھیں ہا۔ نوجوان ہا، اپݨی کرے ہا، اپݨی کھاوے ہا ودا۔ شودا جیندا تے رہ ونڄے ہا۔ ہݨ او ٻال جیڑھے چھوٹے چھوٹے چھوڑ ڳئے، نوجوان بیوہ چھوڑ ڳئے، انہیں دا کیا بݨسی؟ کے جیڑھا ݙکھ ہے، کے جیڑھا المیہ ہے، ہک چھوٹی جئی ضد کتنا وݙا نقصان کروا ڳئی ہے۔ اللہ تعالیٰ اساکوں سمجھݨ سوچݨ دی صلاحیت کنے محروم نہ کرے۔ اللہ اساکوں عقل ݙے ݙیندا رہے کہ یار اساں جیڑھا کجھ سوچیندے پیوں یا کریندے پیوں، اے نہ کروں، ولا اساں نقصان کنے بچ سڳدوں۔ اللہ تعالیٰ تہاݙے اتے اپݨا فضل کرے، ہر کہیں اتے رحم کرے، تہاݙے مال رزق دی خیر ہووے، شان شرم دی خیر ہووے، جتھ وسدے کو خوش وسو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ول ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔